السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بغيت نوجد معكم اليوم مخمرات معمرين في الفران. هاد المخمرات كيجيو على طريقة بيتزا. جربوهم وقولوا لي واش جاكم مزيانين. غادي نحتاجو 500 غرام دو لا فارين. لا بات ديجا واجدة. 500 غرام دو لا فارين، درت فيها ان دومي ساشي دو لوفور، درت فيها ان بو دو سيل ودرت فيها 2 فيغ تياد pour travailler la pâte. Directement je l'ai coupé après avoir travaillé la pâte. خدمتها وشديتهم قطعتها طريفات على شكل ديال البول. ça m'a donné 8 pièces 8 مخيمرات ان شاء الله. فوالا je l'ai laissé reposer et غادي نخدمو معكم دابا ان شاء الله. غادي نحتاجو لا فارس لو بولي. هذا لو غاست ديال البولي ديالي ديال ايار، ديال ان بولي روتي. دونك احتاجت صدر جلي ديزوسي وحطيته في الفريزر وغادي نستعملو دابا معكم. غادي نحتاجو لي ليغوم. en fait c'est ça veut dire que chaque personne peut mettre n'importe quel légume il veut selon l'envie, selon le désir de chacun. انا كيعجبوني البوافرون، درت هنا البوافرون جون وروج، درت بصله ودرت طوماط سوري je l'ai coupé en petits morceaux. voilà هذا هما لي ليغوم لا فارس. voilà الدجاج مديزوسي. vous pouvez mettre aussi اللحم. vous pouvez mettre aussi poisson sans arrêt bien sûr. vous pouvez aussi ne pas mettre de viande végétarien, tant mieux pour les gens qui sont végétariens. فوالا غندوزو دابا لا فارس اللي غنحتاجو ليها هي الفرomage رابي، لي 3 sortes de fromage. فوالا طوماط كونسونطري 2 cuillères. غادي نحتاجو aussi les épices vraiment nécessaires, c'est cumin ou poivre noir ou sel. وغادي نحتاجو الزبده، البور pour la cuisson, spécial cuisson pardon. والزويته اللي غادي ندهنو فيها الطيبيطات باش غادي نفرسيهم. وغنحتاجو بيان سور شويه زيت العود بور لو غو ديال لا فارس. voilà je vous laisse pour tout à l'heure la préparation de mes petites مخمرات. à tout à l'heure. voilà انا وجدت دابا ديال الخضره حطيتها على العافيه sur le feu dans une poêle. راني حطيت عليها ان بو دويل دوليف، حطيت عليها الكومان والبوافر نوار وسل و je la laisse un peu cuire à feu doux. moi j'ai 5 maintenant. ça غادي نسد عليها. je vais la couvrir et je la laisse cuire un tout petit peu. Voilà les légumes dialés sur le feu, ils sont en train de cuire. Je les laisse pour maximum 7 minutes. Après, نزيد عليهم الدجاج ونزيد عليهم الطوماط concentré et je vais commencer à farcir. دابا كيف ما كتشوفوا انا جبت الدجاج على الليغوم وغادي نزيد عليهم شويه زيت العود، l'huile d'olive. voilà et je continue à les faire cuire. bien sûr زدت طماط الحك مطيشه وغنصبروا عليهم واحد 5 minutes encore باش يشدوا لوغو الدجاج يطيب تاع لي غو اللي كاينين. فوالا d'abord j'ai rajouté du poulet, j'ai rajouté le tomate concentré وهاني كان mélanger باش كاع les goûts et se mélangent. وaprès نشوفوا
واحد 5 مينوت ديسي 5 مينوت ان شاء الله. الشكل النهائي نتاع لافارس غادي تكون شربات، غادي يكون كلشي خدا لو ميم بو، ونبداو لافارس ان شاء الله نتاعنا في المخمرات. فوالا فوالا غندير واحد شويه juste mettre un petit peu de piquant parce que j'aime bien le piquant dans la farce. Voilà. غادي ندير ما امكن ايطالي من هاد الجويه. غندير الزبده وغندير هكا، نجيب لوطر كوتي على هاد الجهه. ابري كنابيي جي تنحط شويه ونحطهم يخمروا في اللاطه اللي درت فيها ديجا الزبده. فوالا je continue avec vous une deuxième. هذه درتها sans fromage parce que j'aime pas trop le fromage. j'ai mis فيها البيكون. دونك دابا غادي ندير لا فارس نورمال، ندير بولي بوافرون وهذا، ندير معاه فرomage. فوالا فوالا نسد على الطريقه باش ما تخرجش ليا لا فارس من هاد الجهه، ونجي الجهه الاخرى نسد بها الجهه الثانيه باش ما تحلش من الجهه الاخرى. فوالا غادي نعاود معكم واحده اخرى باش تشوفوا مزيان كوم سا لا بات كتبقى فريمون على الانتيريور ما كتخرجش فريمون. فوالا غادي ندهنو عاود شويه الزبده. Je prends de la farce, نديرو fromage. Voilà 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 et encore de l'autre côté. J'espère que vous avez tenu l'astuce باش ما تخرجش لكم la farce, que ça reste vraiment à l'intérieur. Encore une quatrième. المهم انا كنصحكم جو كونساي ما تايطالوش بكل الباط، خلوها شويه ايبيس باش ما تخرجش لكم لا بات، و اوسي باش على فان غادي تخمر وغتجي بحال مشفنجه. ما تخافوش غادي طيب لان فيها الخميره فيها الزبده، غادي نعاود نضيف عليها من الفوق. دونك il y a rien vraiment pas quelque chose à craindre par rapport à ça. Donc voilà غادي نكمل هكا كلشي وانا ماشيه ندير الزبده فوق منها باش لاباط ما تحرش و ça va devenir doré ou croustillant. فوالا المخمرات هما طابو خرجتهم من الفران. نسيت ما قلت لكمش ان خاصكم تحطوهم على درجه حراره 180 لمده 30 دقيقه. فوالا l'intérieur راني جي كوبي فوالا طايب و bien farci avec du fromage و كيجي croustillant. bon appétit بصراحه بحال الشفنج وبحال بيتزا معمره من الداخل. voilà je vous souhaite un bon appétit et à la prochaine pour d'autres vidéos inchallah.